مزید رپورٹ کنگیں بیورو چیف بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات آئی حوالے چے؟ بالکل، شہید جیکب آباد ءَ بدترین لوڈ شیڈنگ خلاف وقتی شہید بھٹو پارٹی طرفا ای کہ استیں یک روانکے کشتہ، ہما روانک کہ استیں شہر ءِ مختلف دگاں چہ بیانا ہما پریس کلب ءَ پجا ہما زہرشانی کنوخیں ہمے گوشگ ءَ جیکب آباد ءَ 14 چہ 16 کہ استیں گھنٹہ ءِ بدترین لوڈ شیڈنگ وجہ ءَ معمولات زندگی، کاروبار برائیں طریقہ کہ استیں متاثر بیتی۔ مئے ہما ہندا شدید احتجاج کنانا ہما راشناں کہ استیں سیپکو چیف ءِ پتلا ندر آتش کھذا، آہاں بل سوختہ، آئیں گوشگ ءَ بھاری بھرکم بلائیں ادائیگی باوجود سیپکو طرفا ای کہ استیں مارا بجلی ءِ فراہمی کہ استیں 14 16 گھنٹہ ءِ کہ استیں غیر آئینی لوڈ شیڈنگ کنگ بیگیں۔ حسب معمول آئے روز کہ استیں کوئی نہ کوئی پارٹی کہ استیں روچیا کہ استیں تاجر روڈائی سرا بیگاں، روچیا کہ استیں مختلف پارٹیاں میں پروٹیسٹ بیگاں، لیکن ہمکر ہمیں سیپکو واپڈا اگر ما ہبرا کنوں تو ہمشیں کوئی عملہ کہ استیں، کوئی ہما کہ استیں توار کنگ خاطرا تیار نہیں۔ جدیں تو ہمیں راشنائی ہمیں گوشگ ءَ، جدیں تو ما ہمائی آفیس ءَ روگوں، ہماندا کوئی آفیس ہم کس ہمائی عملہ تک ہماندا موجود نہ بیگیں۔ کوئی کہ استیں ہماندا ہمائی کوئی عملہ وغیرہ نہ بیگیں، ہمائی وجہ ای کہ استیں مارا مشکلاتاں دیم دیگی کفگیں۔ چا پہ کہ اگر عملہ بی تو ہما بدائیں کن کہ چے وجہ ای کہ استیں اے غیر اعلانیہ لوڈ شیڈنگ کنگ بیگیں۔ جی۔ جی، باز باز منتواراں بشیر بلوچ تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واسطہ۔